Dadda chajalala. Warra dugaan wal jaalatu. Warra karaa halaalaatiin walitti daamee bulti jaarrate. Warra jiruu gaarii jiraachuu jiruutu wal himata. Himataa fi himatamaan yookiin ammoo himattuu fi himatamtuun dadacha irratti dhihaatanii jiru. Abbaan murtii murtii kennuuf qophaa'ee jira. Abbaa mo'atu walitti ilaala. Dadacha jaalala. Iyyannoo jaalala. Qilleensi jaalala bubbisi halaala. Qilleensi jaalala bubbisi ilaala. Dooseen jaalala banamee jira. Iyyannoo duraa. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Akkam jirtan kabajamtoota qopheessitoota raadiyoo Nurludaa qophii dadacha jaalala. Ani maqaan kiyya Aatu Qahaa jedhama. Haadha mana koo hedduun jaaladha. Ija kiyya duraa dhabuun barbaatu. Garuu isiin baay'ee na shakkiti. Rakkinni ani isiin irraa himadhu kana qofa. Akkaataan shakkii kana irraa balleessuun dhabe. Ani badiita akka irratti hin beeku. Rabbiin kiyya na harka. Mee mala naaf mala yaa qopheessitoota qophii dadacha jaalala. Maamila keessan kan jalqabaati isinitti gaba. Furmaanni harka qabdu jira iyyataa kanaaf. Wal shakkuun kun rakkoo guddaadha. Gariin shakkuma irratti hundaa'e ragaa quubsaa malee olii kami. Tokkotu beektaa bakka dalagaatti dadhabaa olee galgalaan gara manaa galee. Aaya. Wayita inni dhufee hulaarra ga'u jaartiin isaa telefoon haasa'aa jirti. Dhaabbatee dhaggeeffachuu eegalee. Maalati akkas goota? Tun waan namni hundi godhu. Irree hedduun nama waan akkanaan ni jaallata. Dhokatanii nama dhaggeeffachuun tun aadaa taatee jirti. Isiin booyaa haasoyti. Ani siin adda bahee akkamitti jiraadha? Ati natti muufattee akkamitti dhiheenaaf bari'aa jetti. Dhiira biroo haasoyisiisti. Kunoo innis akkuma kee kanatti shakki. Silaa akkamitti hin shakkine? Sii wal dhabee akkamitti dhiheenaa bari'aa jechaa akkamitti hin shakkine? Duuba kam godhanne? Hulaa darbii ol seeni kaa. Haaya. Osoo salaama siin qara'een osoo hiraata siin nyaatiin gara mana hirribaa seenee ciise. Achi booda isinis rafuuf dhuftee mana hirribaa seennaan uffata halkanii fudhatee mana hirribaatii bahe. Isii wajjin buluu diddaaf moo? Isiin rifatte wantaatu wallaalte. Haaluma kanaan guyyaan sadi dabre. Guyyaa sadiin kana salaamata sirratti hin qara'u, wajjinis hin nyaatu, wajjinis hin rafu, manuma galee baha. Yaa wanti akkanaa dhukkubaama. Akkanatti namarraa suura nama arrabsutu irra wayya. Hedduu nama miidha wanti akkanaa. Booddummaan isaanii maalte? Guyyaa sadi booda dirqimaan itti dhihaattee dubbiste. Haaya. Achi booda innis dallansuun ani maal sitti hir'ise? Anarraa maal dhabde? Yoona hojii jiraachuu ifatte? Yoona irraa gammachuu dhabde? Ammuma si talaaqa. Boruga nama gahee kee fudhattee gara barbaadde deemu mirga qabda jedheen. Akkana namaa himuu gaari kunoo. Isin hanga ammaa waan takka hin shakkine. Barii takkas ofirratti hin beektu. Achi booda badiin kiyyamee maali? Naaf himee jettee yeroo hedduurra deebitee gaafannaan. Kadheen gada telefoonaan haasofsiistu kami. Kasii wal dhabee akkamitti dhiheenaaf bari'a jettuun eenyu jedhee gaafate. Achi booda isiin dubbii takka osoo hin dubbateen lafaa kaatee telefoona ofii fuutee itti fidde. Kunoo laali nama awwaliin haasaa ture jetteen. Innis dallansumaan telefoona irraa fuudhee laale. Guyyaa sadii of booda deebi'ee sa'a inni hojii irraa galutti lakkoofsa irratti bilbilame wayita laalu rifatee waan ta'u wallaale. Maaltu maalte? Isiin obboleessa wajjin haasawaa turte. Obboleessi akka haadha abbaa ta'ee kophaa isaa guddise. Isaan wal dhabanii? Isatu itti muufate. Isa araarfachuuf itti haasofti isiin. Obboleessa ofiitiin akkas jetti. Kana kunoo dhukkubni shakkii? Shakkiin balaa hedduu namaaf fiddi. Akkasi wanti beekamuu qabu ammoo namni waa malee lafaa ka'een shakku. Fakkeenyaaf namni teelefoona isaa namarraa dho'isaa olu yeroo hunda ni shakkama. Gariin namaa telefoona isaa jaartii bira dhiisee biraan ka'u. Dhalaanis takkasii hedduu. Yeroo hedduu namni dhiiraa yoo fuula haguuggatee of dhodho isaa deemu haalaan shakkama. Namumatu akka shakkamuuf godha. Ammaas wayita telefoonni nama bilbilamu fuudhanii ba'uunis shakkii keessa nama naqa. Isaan lamaan jaarsaafi jaartiidha. Waanuma hunda ol dhoisaa oluun gaarii miti. Yoo qalbii isii shakkiirraa qulqulleessu barbaade telefoona itti bilbilamu isuma biratti haasa'uunis gaarii. Yoo maqoo jabduu isiin dhaga'uun qabne taate ammoo dhiifama naaf godhii kun dhimma dalagaatii. Waan kanaati beekuun qabdu yoo jeenis nu mataa. Isinis kana hubachuu qabdi. Yoo walitti dubbatan waliif hubachuun laaftudha. Shakkiif karaa banuu irra dhugaa walitti himaa wal amantiin nagaan jiraachuutu gaarii. Akkasi dubbiin. Ammame iyyannoo tana gama abbaa murtii dabarsinee iyyannootti aantutti haaceenu. Hayyee taate. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatuu. Hunda dura qopheessitoota sagantaa tanaa galatoonfachuu barbaada. Qophiin tun rakkina namoota hedduutiif furmaata gaarii taate jedhee abdadha. Angama kiyyaan faayidaan qophii tanarraa argadhe waan guddaadha. Barumsa qophii tanarraa argadheen rakkina jiruu tiyya keessatti na mudatee yaaddoo guddaanatti ta'ee furmaata argadhee jira. Ammas waan rakkoonatti ta'e tokkoof furmaata barbaacha dhufe. Akkana simattan abdii qaba. Maqaan kiyyaa Laatu Qahaa jedhama. Haadha ilmaan lamaati. Abbaan warraa kiyyaa nama gaariidha. Haala amala isaa hunda haalaan jaaladha. Garuu rakkoo jabduu yaaddoo guddaanatti taate takka qaba. Abbaan warraa kiyya gaariin kun qulqullina isaan eeggatu. Keessumattuu wanti rakkoo guddaanatti ta'e ilkaan si waakatuu dhabuu isaati.
الكان كيرغلو فولين كي غاريم تيجتون نتلفاتي نميست دهاتو تسهمي اكا غرسان قو تشوف اي بي ساباسون غاريمتي سبابا كاناف وان كان يرول ايراف اوبسيهر اغي هرقنو ربين اسن راها جالتو كراغوكا كينا يتين بوكفان نوبان تنجرتو ابا وراكي يكون سغنتاتن اكا رغيفتو نمبيكا ان شاء الله يرو غبابدو كيساتي برمسا سر هرغتين ججيرا مفيدي جرين يكين يدران نوف بريتش جدي ابدد وان ربطو قبدا ينو كالاراتي مياتي او باليتين تنو انجبا اياتي وان تخوني سوانجيرو نمي دومي رجور راي لكم والد اعطون جالالتي دبالمتي عدد مولي رافقاچا ديمتون جالالتي رچا ديمتي قول قول لني رنا نمو نمني ادام فقاچا ديم لغار نمو نهيد جل كبيرو الفوران اما قول قولنا كان حالان تجيه فناتيكين شتو دي بچون الكار ريجي جوفي اف ببريتشون يرو دراسا نمو هندافو لافتو اي اچبو دقافة شتون نمتينين شتو دي بچو اچومت دافا غافا سامونان الكاني لوميس الكار غچوني ديس ركون كون ديرا قفاميتي دوبرتي براس نجرا دوبرتونيس وان كانت يفناتي كنوقب قلقلني وا مرتيسادا انو ما دوبرتين غارين اي غداي مرغتي بود اوف ببريچوني ديستيو اي خوان بريدو خبراتو دوفيمي كميسون داي ماري دلاتها داي مين دلنان اجلمينو تو غما داي ما ديبيتي جاري ول رامفتاو سندوغا تييفنان غودان غما داي ما ديبيتي غرو وليس رامفچون قبن يرو وليف كنو برباچسادا دبلتان مو يا نيا نسبرقب دوبرتي وانا كانا كانا ملف يدمتي سريسون لنديسي سواكم توكو بيتي اككيناتي كنيتيف رسول صلى الله عليه وسلم يروهدو دوبرتو فيتيف سواك كيناتو رنجتيهمتيف امو رسول صلى الله عليه وسلم سواك حالان جالتن وانا كانا كانا اتيمتيتو متوفتا يوهمتيف وان غاريدا توفتا كاناتي نمججيرون نمدنداما اكاسي زندوغالا مي مرتي تناس غم با مرتي تشي دبرسن بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد السلام عليكم ورحمة الله وبركاته أكم جرتن أقفتوتا راديو نول الحداح الحمد لله فارو ربك إنياتين سقنتاتين يسقنتا لدى تجاللا قبني ولفرياني تجرى ورى سقنتاتنا را فايدة ربي نواتا سجيشا قم سقنتاك إنيات دبرى سنرى قفتان درى وانجو ani jaartit yanin jaladda akkan jaladda garu ammo nashakkiti ja nin jaladda nashakkiti furman nishakki kana kaysatti mal taajechu isati akkamitti ajira dujechu isati namni wolin olu kawolin bul kawolin qabu kawol qabu yo wol shakke jiruna kamata tujechu isati wanjenu duba bi idni tabaarak wa ta'ala wa manni wa karamihi hina fintun shakkintun وان إرادت أرغمتو قبتي دورة مالتو في دا هنا فيكنا إطلاق النظر يو جارسيسي إجا إساقة تنقبن دوبرتوتا أدى كلالو تات أنا وكانت اللالو تبرا مالا لجيش را هنا فت سرين أجنهون كثرة التغيب يوكا جارسي فقاتشو هدو ميسو من انتاو بغير سببين asdaqa chidaqa hinimu hindo isa sababata kammalet sababata kammalet gabeetu madabame ture debia kunis wani nafi fidurray kunis sirri ittimu qabu bachisu qaba ay sadema akasuma tabdilu shakhsi alayha namatoku isirra chalchisu isirra farsu kunis wani sinaf surajechu kunis inafi sirri ufu jannan akkas godun qabu nama tokko garte isi gatte gaqabe sadarka isi gabuse nama biro irraul kasun qabu jechu hina fi tanarramo tajalatam tujira tajibam tujira nabin kenya alayhi salatu wassalam riwaya imam an-nasa'i nu odaysa kayzati wanjada inna min al-ghirati ma yuhibbu allah azza wa jalla wa minha ma yabghadu allah azza wa jalla ma yubghidu allah azza wa jalla حين فرى تربين جالة تجرى تربين جب تجرى فأما الغيرة التي يحب الله عز وجل فالغيرة في الريبة حين في يوكا متانما وانتك جالة تنبي ركتة تتة للة ما فكستات اكان هاتات جتشون سنقامي ساخي ست لبو ساخي ست ارقمون تك تربين جالة تجرى تك تربين جب تجرى جنة تربين جالة سني فالغيرة في الريبة تشكي وهي قبض يجو هنا في شكي خيسة رفت أكمت إيساتو انت لبرا
dhoysee dubbisa yookaan harka irra kaayata waan akkasii gartee jechuudha. San irratti hinaafuu ni dandeeyse. وأما الغيرة التي يبغض الله عز وجل فالغيرة في غير ريبة أما هنافين رب سبحانه وتعالى إسيسا جب تا سوبتك وملت شكيتك وملت أسموا إردت أرجين أسموا إردت نجين أسموا إردت بيكين أكنا ما شكيت جاتو تلفوني ساكي ست إسان وبراء كجارت التتازون أقر ظاهران إسان تلبروك أبتي ديمون kawjita e ko batti haso ni nagare wo humataka oson dagahin akkan mattina fi goggoydu hinafun kurakkina samuda ittifidu afta isma samu yeju rakkon kun deme gama wal hi kutti isangaysa malif innu man ballaysine badi ufiratin agar himbe yero ni gabon daga estedemta gadabat yero indi garte gama nasos us mo qabti gama sos us mo qabti magala batus magala boso juman bajet تعزيادة قوسو جمرة قهد غرس دا قوس سجلان فويتين تورا قدوبة بكسلا دوبرتين وجي دا قوهن برباچين هندا وجي دا قجتتي كاتير أبتية چو هنا فينا كمالي قوتي تورا كنا دوبة وار ركو تاك يوكا شاكي تاك إراتي نارجيني كيستي هنا فوهن قبدو نعم أصلت نمني توكو وان همتو تاك يو أرغي هنا فوهن قبو مهن قبو هنا فو قب بل نمني هنا فني لا يدخل الجنة أبدا ديوثن الديوث الذي لا يغار نم نسدي جنة سينو جنبين عليه الصلاة والسلام توكو الديوث نمن هنا في نججو جارتي إسابي رتك أكبا برت الأنغتا انت لإسابي رتك في رنقودا واتكن هنا في ججو ورفون كركرو نياتي فكات وركسي ججو ورهير ربي ترواتكن بين فون كركرو را هنا في نمخي سافو رجعان وروني قطي أطباء يوكاو وروني قرانو قاما ججو أكسما ورجلة من النساء تديرا افغوت جچو انت اللي اكديرا دوبت اكديرا افتو جنته سنتوجي ومدمن الخمر خفر شود غيرهون ديران بوقو غنمو غلغلو طاسا غرتي فرشودا ولقبتا كون اللي جنته سينو جنبي عليه الصلاه والسلام نعم محل الشاهد الديوس لا يدخل الجنه نمني وان همت وان شر ارغرتي نافيلو لي تيتو دقبا اما اكنمتك اني نافون ركنا غدا اكنمتك اني شكوني سمبرباجيسو ان الذن أكذب الحديث نبي كني عليه الصلاة والسلام سيتين ديمون كجيبا غرتي إر كجيبا حاسواتي نبي كني عليه الصلاة والسلام إن بعد الظن إثم يا ربي نس سيتين غارين إسيدا معسيا راجي غارين معسيا يا روجل غارين معسيا متججو لكن غارين معسيا انت إنسون تشكين جلجرتو تدران قبطي بديدا وهي إرتي أرغن ججو ردوب طيب كان فولو ما قالتي إن نس سبب يوكا وان هنا في فيدو الرافقاتو رقبا وان شكي فيدو الرافقاتو قبا اسينيس اكنو متكاتي شكوين قبدو وان نگرتي لفو ما كاسي اسي شكي سيسو يوكا جراتو تاتي سنگر حاسدو ما داماكا سنگا مگرتي ديگا جرو اساني تيسان اوفايتو را وان اكسر را دابتو قبدي توكلتو رب رتي يچو قبدي عدم استغط وان ما نسيني را رفتو ينا فين تنگرين اسي دا وفت قوفو دابر نمنينا أولي أنما قدي جيتشو رادوفا نعم وان كيستي هرأتو تاتسان تنمني سينج أهلنسان يو قوتو دانديسي قوتي وانا تي قوتو دانديني سيو تاتي اي وانا تي قرتي وانسان تي قوتو دانديني فكيني في بريدين وطاتي وفي قوتو دانديسي ربي سيومي يونج دلقانيا تاتي تلچو دانديسا براتو دانديسا وان قرتي اتي قوتو دانديني وطاتي أوبسي ذلك فضل الله يؤتي ما يشاء جدي برا دبري سنتول اولين سربيت كربين ابا في ايكن نجيتي اچمت دابد ملي هنا سدين هي وانين هنا في جنان غما غفتا لمي ستو تيچينا وان جت دوبا جارسكين نجال داجت غرو الكان الرغتو افاني ساتو نت اجاوا اكنجت درا وان جنو النظافه من الايمان قل قل لي فنان إيمان الرج نمن مؤمنا قل قل لي فتوك أبا روحي في الرخاسي قام في الرخاسي دبي في قرر في إجا في وهن درى وان هم ملين هن درى قل قل ليسو نعم نبي كني عليه الصلاة والسلام وانجي لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر حديث مسلم كيست يرو كان قال رجل إن الله يحب أن يكون ثوبه حسنا ونعله حسنة قال إن الله جميل يحب الجمال
الكبر بطر الحق وغمط الناس أكنج نمني قلبي إسا كيسا هنغي فري سنافت أو كوانغي فري غو مناجرتو بونر جنة سينوج ساني رتي غربان توكو دوبته دوبا وچو إسا غرته غارين نما غربان غرته بريدو تا ودا جالتا كوبين إسا بريدو تا وجالتا تون أكام يا رسولا جين إيه ببريد جفته ديمو جالتا غارين نما ساني رتي نبين كينيا عليه الصلاة والسلام مالجي إن الله جميل يحب الجمال ربي بريدا داوان بريدا جالتايا كوبي بريد جفتشون أفان كفامت كوبي كبريد جفت وچو كي بريد جفت كاما كي ركتو بريد جفت رفين سكي بريد جفت كين سكي بريد جفت إن الله جميل يحب الجمال ربي بريدا وان بريدا جالتا نعم بونا جتشون بطر الحق حقو في الرادد ديبسو وغمت الناس نما توفتو أكنجي أتي بريد جفتش بريد جفت ديمون بونامتي تلفت ديمون وان جال ربي سيفدو جتشو كناف إرى بريني برباتشسان بريدني جتشو بريدني كسي برباتشسو وركي برتي أكان تاو رقب غرين نما ألت بريجفتا منتكم أرك وهكذا إسينس يرو على قباتو كوليس أما كولت وجو الكيت هند أما قد باستي أفت بل إنو ما كشتو اتقوت هند قد باستي أفت سلا واني شتو اتقوتن قد باهم قبو جار سبرا حرامي ورغي فتاني على ديمون منا كيست بريجفتشو رقبت إجازي كولت شتو إسي ديبت من إسيف هفاقو تجرات شوكا قبدو ومنت دلغن على قباساني دلغو تجران جاتشو ولا لشير أراكا قالي كاكا إجاتشو لا إرهدون دبرتوتا عبدالله المباسي وانجد إني أحب أن أتزين لزوجتي كما أحب أن تتزين لي أني جارتي تياف بريتش فاتشو لنجالت أكم إسينونا بريتش فاتشو جالت دليلي كان الرد ولهن مثل الذي عليهن بالمعروف نعم دبرتون حقا قبت ديرارا أكما ديري دبرتو ترى حقا قبت ولهن دبرتو تفتادا مثل فكاتن الذي حق عليهن دبرتو ترى تتئ ديرتو ليلاف بالمعروف أكبيك ما تهن أكما دبرتين ديرارا حقا قبتو دير اللين حقا دبرت الرقب حقا وليت الراج ولي ببريج فاتشون جاتشو حقا وليت الراج والميرو دابون واهن دكي ستو جاتشو نعم دوبا ولي بريج فتشو برباجي سادة ولو ما قلتو وصو إلي كان بيجان تأين وايه سواكا وايه وكاو رقادة يردو بنا إمام البخاري في إمام أحمد بهم النسائين وان وديس النبي كان يرى عليه الصلاة والسلام السواك مطحرة للفم مرضات للرب إلي كان رقاتون كل كل ليستو أفانيت سان قفامتي ربي اللي سجالة جيستيجة نما قفام الال ربي اللي سجالة تاججو نعم ربي اللي سجالة تاتا يرو قرتي يرو أكم إلكان كان سواتون رغتون يوكا سواكتون برباكي سيو جنن تكفى عند دخول البيت أكاديس مسلم كيستن وديفة ميتي يرو منا سينو نبين كينيا عليه الصلاة والسلام رغتان إيغالا ماليف يرو منا سينو ما في رغتا ورساتي واللونغتا نعم غرين نما يرو منا أول سينو لولان إيغالا وان ننغو كباهم كابو لم يسيتو وضوني يرو غرتي ود أتمو الكار رغتمو قبجي نبي كينيا عليه الصلاة والسلام ما حديث ابو حكا حديث امام البخاري دا خيستي نورو فتي جيچودا يرو صلاة هندا رغتي اججودا خجيليج نعم اكسما يرو غرتي حلكن هري برا يرو دمقي اكا امام البخاري نو ديستي جيچودا نبي كينيا عليه الصلاة والسلام الكان ساري غتا هري برا يرو دمقي نمني رفي نياتي اكسما ورفوف يرو الكان افان كون هاريومسو ديكو برباجي ديجو كوم نامني غرتي اولكه فولا ديكاتينا مو غبو ديجو كان سلا نيلين حتى غنم اولكه فولا ديكات هل كان نامني دارا ها ابو لينجرو غرو قلقل ليفتوتي طبيان المنما قلقل ليفتوتي غرتي برباد ديجو دا قلقل ليفتو ها جما المنما كون اجايبا كسلاتو سلافو وربي نو ستحارسه ودو ايزا ودته وفي روان ديمو طهرما دا اكسما يرو افان مجرجيرمه عند تغير رائحه الفم أفايرو نما جرجيرامي برباكي سارا ريغتون أبوليس اسلاما وجينا سويتا نما اسلاما وجيها سويتا أكا نما أزانقوني يجو وهكذا أكاسم عند دخول المسجد يرو منا ألسينتو مساجد ربي يرو ألسينتو اسلاما وجين سلاتا اتأجاوهن كفتو يجو وهكذا عند قراءة القرآن يرو قرآن ربي قرآن
كلام الرحمن يرو دوبستو افانك بريتشفت دوبسو ركبدا. نعم سببني جرجيرمني فولي افاني اتارغم سابهد دودا توكفان افان كل كل فتو دبو لميستو افان كنا مغوغودا جيني ربي افان كيسا مديسيسو مدي اجايبا كافان كيسا مدو كبوكون كبركون فايده افانيت وياتي غرتيان تشوفكنا بكبراتي افان كنتي كيتت هنكجن رب ما تو بكفيرو بكفيرو كيسا مديسيس افان كن قاول الله وانا غرنوتي كوني افا وان دي كوجاچو غافا وني افان دي كوكون اتش كيسا مدو دبي افان غوغوغي ني اجاوا اكزوما دولي اد دلغچو دوان توكو توك كا اجا افانيت نماغي سوجرا وهكذا كسما وارسو شيشار غوفي سيجارات غون بكما دتوبا وان افان نما اجي سراجي وان سنم الاسلام راد ابچو قبا حرامي الناسات في اللي راد ابچو تو برباچيسا خبيث وان فكتا وان تيف وهكذا كسما نما اسلام وان ازاغو دنيفس اجا ساتين كان في اللي راد ابچو تو سن رجر اكسما مسد كوبوت اد اداكا ركوب سرطانا ركوب غرتي كانسر يوكاو ركوب سرطانا خجانين ركوبا كنا ركوبا توكو توكو را كأرغمو تجرا أجارة فاني جاچو سنس يالي غرتي غمور فايا واللانوت ديماني يالي برباداتو برباچي سايچو وان كان افر رادابو داف اغاتي بشاني امو هدو ميسو بشان كن وان غرتي وسكا كيساري كوف جاچا اكسوما وان ادى ادى تسو كارن قبني الان شاهد ميسو حالا كانان اجا افانيسن وهم برباچي سادا اكسما بالا نعنا كجدان بالا سنيا تشوفا كانا كانا نجيچودا ربي سبحانه وتعالى وردني اكرت لي فدمنا تازو بلتي اسلاما بلتي بريدو اجارم تربنا تازو جنة سغنتا تينيا اسمت دامنا جزاكم الله خيرا واحسن اليكم وجعل الجنه الفردوس مأواكم السلام عليكم ورحمه الله وبركاته مع السلامه الى اللقاء